سلام أوشتو وطأ هاجرن بمخان مدبات بوليس أب هدمونا تيفي أم عزاب اتركوو كبرات عزبتنا كميك أنيخون إنها اللهم وين كم وترو نعاخم يمهرون يحبرون كم أون أفلت أخمار حكي التعبيلو زبنا يوم استفلا ليت حستات دالنا متئنا لنا كسام الزامل أمنا مسانخ تحابروز أقدمكم لوام كيداني فلما زينا بوليس كان أقدم سلام كما يتقنيو زخبركم تعزبتي مدبات بوليس أب هدمونا تيفي نزعل السدالو زينا بوليس حزنا لكم قريبنا لنا فلما كنتنا تبتعتو منسيات نجبنات كابزك قالعهم تجبارات تحييبهم بسنا مجبارن كبرتاتن حبرة سبهم كمرحو خمس جباء تحبيرو عسر شمونتك كمية قطعات أخال زكاة على طرطر عبد تحت قطر بوليس وعيلو وديغوز ترخبه بعد إراوتاي نرخابيو كم سواهبه تقليزو بوليس هندي أبوان سرحيت حدا علول قبننيا كم زتقتل عبريو لعلواي بيت فردي برازيل نخلت بوليتيكينياتات أحوات بخبيت معسرتي كغتسعو فريدو بزي حقاوين نقدع تسافارس سترطرو حدا كينياون حدا نيجيرياوين تغييدهم زي خبركم تعزبتنا كندنا تبتات زينا يخون كتكاتاتو لتصانيحكم زرزراتو يسعب زينا زغربو لكم تسفيت قبر ميكائيل منسيات نجبنات كابزك قالعهم ألوتاو تجبارات كرهقون أب حجي زلوهم أفلتو كعبيون بسنا مجبارن كبرتاتن حبرة سبهم كمرحون كم زجبا أزاز بوليس إيرترا كولونيل محارة سجاي أزخاخيرهم كولونيل محارة سجاي بشدشة 10 مجابيت نلعلش عن 500 نتمهارو كوليج سنفلتاتن مهندسنان ماي نفحي كوليج حكمنا سنن تعنان أورتا كوليج بيزنسن محبراو سنفلتاتن أسمرا أبزهابو أستمرو نترى منسيات أم كل خال جبن بمنسيات تزوتيرهم زفتسامو جبنات سنمجبارن كبرتاتن عمرن عينتاتن حقي عصفارسن جوجلاو باسن كمون بديجيتالاوي مسارحيتات زفتسامو جبناتن زختلو زلو سعبيناتن عملكيتو بسلسة سنة سفيح مبري هيبوم كولونيل محارة سجاي وسيخو أبناي 5 عامتات استراتيجيكاوي وتم بوليس إيرترا سفيرو خابزلو نطبتات بمتقاس عبالات بوليس أبستمدبو سراح توفاينتن عتبنتن كريون نخلو تقلقالي بأخبروتن مقلولنتن كقبلون ببقوانو استفلالي سلطناتات كمزوهابو من أنتسيرو أب إيرترا زقانانو قبنات كم زيلو زحبرة أزاز بوليس إيرترا اتوم زبزها كتر زحزو أب نبرتن هيواتن زفتسامو فوكوستي قبنات مخانون بمحبار مشاتن تتكامنتن عصفارس أنا ورتي سئلتات بموبايل النازر قحكا أب لعل دك آنستيو مفرراح مفتسامن قجلاو باسن كابتوم بمنسيات زفتسامو زلو قبنات مخانون تقيسو فتسامتوم أب تحت قيد زاعتو كوانتخونو زوردوهم سعبينات كبت سلزخونو كامزو تارم كتنكاقون مكل خالهم أبركتو خجبرون مغيرو بزي كازي قبل ناي مكل خال عمام نبوليس ترايز ملكت زي كونس بقندو حلافنات حزب مخانو بمحبار ولدي بهاريات دقم ككتاتولون كفلتون منسيات كاحما لمدتاتن ناي مزانو تلوان أوجيدوم أبتمرتوم كدهبوا عزخاخيرو أموداتا تمهارو انتاي قدسن زبل شللتنت أوجيدوم أبسرع بوليس كرمالو زبلو قدلتات أبزكايدو أخيباتات ويون بأكالن بتليفونن ناب كرباهم زركب مدبر بوليس بزي سكفتات كهبو تلابيو تساتفت تمهارو زتوهابهم أستمرو هيوتهم نخمازنو زحقزوم حبارن مهارن مخانو تغيسوم أما كلاين درجة أبيات التمرتي بزل على خدفالو ندقاقمتي قبرنياتات أرام فردي كوهابهم حما تقبارات نزفت سمو بمراخب بوزهان بوليس ناي مكلا عسراح كغتسل زبلو رئيتوتا تغريبهم كولونيل محارة سجاي أبزح على فلكاتيتون نتمهارو كوليج عد غيحن سراحتنياتات منقص عسبن تماساسالة أستمرو هيبو منبارو زذكريون أبنو الزوبا عرزا من محدار كبابي قروتو عد عقاما 10 كميتوتات آخال أكاسيلو كبيت كسارا زورد تورتور بمتحبار حزبن بوليسن أب تحت كيدي كمزاتو بوليس زوادو بحبيرو نتقداي زتصاريو مرمرت قبن بوليس زوادو عند قرقش منقص أبن يوسف كيدان ماريامن أبزهابو حبريتا ود 35 عامت ميكائيل قبر ميكائيل سبهالو ود تعدي كاب كيمن قرحنتن تبقيسو بعسران شوعتن حدار 2025 كاب عد باللاين أزوا من دفرات وقعيزو كبابي ساعات حادة ليتي نتي أبرخاتات زنبرة واننو تحارسوت تعدي زخونة شمونتك ميتوتات آخال كربيت شرطيتو أكاسيلو 5 سورة رديوم
እቶም ዘቃጸሎም ቅሚጦታት ናይቶም ግዳይ ክገብሮም ዝደለዩ ሰባት ከም ዘይኮኑ ድሕር ምርግጋጽውን እንደገና ብ4 ታሕሳስ 2025 10 ቅሚጦታት ብምቅጻል ተሰዊሩ ድሕር ምጽናሕ ፖሊስ ካብ ህዝቢ ብዝረኸቦ ሓበሬታት ተበጊሱ ብዘካየዶ ዕቱብ ምክትታል ክተሓዝ ከም ዝኽኣለ ወሲኾም ዝገለጹ እቶም መርመርቲ ድምር ዋጋ ናይቲ ካብ ጥቕሚ ወጻኢ ዝገበሮ ከም ዳጉሻ ጣፍን ስገምን ዘጠቓልሉ ኣእኻል ልዕሊ 159,000 ናኣፋ ከም ዝትመና ረድዮም ጦርጦር ንኣመሓደርቲ ዓድና በብእዋኑ ንሕርሻ ዝኸውን መሬት ክህቡኒ ሓቲተ ኣይተዋሃበንን ካልእ መሰላተይውን ተኸልኪለ በዚ ተቐይመ ኸዓ ነዚ ገበናዊ ተግባር ፈጺመዮ ብፖሊስ ምስ ተተሓዝኩ ግና ዘይወፅእ ጣዕሳ ተሰሚዕኒ ሕማቕ መዓልቲ ውዒለ ክብል ብቃል እምነቱ ከም ዝተናስሐ መርመርቲ ዓንደ ገርግሽ መንግስቲ ኣብኒ ዮሴፍ ኪዳነ ማርያምን ኣብሪሆም ኣብ መወዳእታ ሓላፍ መርመራ ገበን ፖሊስ ዘዋደቡ ሜጀር ብርሃነ መብራህቱ ጦርጦር ዝፈጸሞ ተግባር ብሕጊ ዝሕትት ገበንን ሓጢያትን ምዃኑ ብምግላጽ ንኽቃላዕ ህዝቢ ዘርኣዮ ጻዕርን ምትሕባርን ብልቢ ብምምስጋን ደቂ ሰባት ኣብ ጉዕዞ ህይወትና ዝተፈላለዩ ጸገማት ከጋጥሙና ይኽእሉ እዮም ናብ ዘይተደለየ ቂምን ቅርሕንትን ቅድሚ ምእታው ግና ጉዳያትና ብምርድዳእን ሕጋዊ መስርሕን መፍትሒ ክናደየሉ ይግባእ ክብል ተላብዩ ወዲቑ ዝተረኽበ ባጤራ ወጻኢ ዋና ከይተረኽበ ገደብ ግዜ ስለ ዝኣኸለ ናብ ረኻቢኡ ከም ዝተመልሰ ካብ ቀዳማይ መደበር ፖሊስ ዞባ ማእከል ዝበፅሐና ሓበሬታ ረድዩ 27 ዓመት ዝዕድሚኡ ኢሳያስ ተስፋኣለም ዓንደ ዝተባህለ ገባር ሰናይ ብ17 ነሓሰ 2025 ኣብ ዝመርሓ ታክሲ ወዲቑ ዝጸንሖ $770 ኣሜሪካ ዝሓዘ ቦርሳ ናብ ቀዳማይ መደበር ፖሊስ ኣረኪብዎ ከም ዝጸንሐን ጠፊኡኒ ዝብል ኣመልካቲ ከይተረኽበ ገደብ ግዜ ስለ ዝኣኸለን ፖሊስ ኤርትራ ብዘውፅኦ መምርሒ መሰረት ብ24 ለካቲት 2026 ንረኻቢኡ ክወሃብ ከም ዝኽኣለ እዩ ተሓዚ ኤግዚቢት መደበር ፖሊስ ስብሓት ዘወልዲ ዝገልጽ ገባር ሰናይ ኢሳያስ ተስፋኣለም ብወገኑ ምስ ካልኣዩ ብእብረን ዝሰርሑላ ታክሲ ድሕሪ ምርካቡ ስርሑ ቅድሚ ምጅማሩ እናጸራርያ ከሎ እቲ ገንዘብ ዝሓዘ ቦርሳ ኣብ ትሕቲ ሰዲለ ከም ዝረኸቦን ዋንኡ መታን ክርከቦ ድማ ብማሕበር ወነንቲ ታክሲ ዞባ ማእከል ተማኪሉ ናብ ቀዳማይ መደበር ፖሊስ ከም ዝረከቦ እዩ ዝሕብር ንሱ ወሲኹ ግዳ ሓቂ ዝገንዘብ ዋንኡ ረኺብዎ እንተዝኸውን ሕልናዊ ዕረፍቲ ክህበካ ዝኽእል ብሓፈሻ ግን ፖሊስ ኤርትራ ንገበርቲ ሰናይ ንምትብባዕ ዘውፅኦ መምርሒ እውን ጽቡቕ ኮይኑ ይስማዓኒ ድሕር ምባል ዝኾነ ሰብ ገንዘብ ኣብ ዘጥፋኣሉ እዋን ናብ መደበራት ፖሊስ ከመልክት ከም ዝግባእ ኣተሓሳሲቡ ዝኸበርኩም ሰማዕትና ዜና ውሽጢ ሃገር ኢኹም ክትከታተሉ ጸኒሕኩም ድሕሪ ዝሓጻር መሰጋገሪ ዜና ወጻኢ ይስዕብ ፖሊስ ህንዲ ኣብ ደቡባዊ ዞባ ታሚል ናዱ ኣብ እትርከብ ዝዓበየት ከተማ ቺናኒ ኣብ ዘካየዶ ዝነበረ ስርሒት ሓደ ዕሉል ገበነኛ ምዃኑ ዝተገልጸ ውልቀ ሰብ ከም ዝተቐትለ ሓቢሩ ሰብ መዚ ፖሊስ ዞባ ብመሰረት ዝሃብዎ ሓበሬታ ፖሊስ ነቲ ብተደጋጋሚ ገበናት ተኸሲሱ ኣብ ቀይዳ ኣትዩ ከም ዝነበረ ዝገለጽዎ ጦርጦር ምስ ስርቂ ብዝተሓሓዝ ጉዳይ ንኽቀይድዎ ኣብ ዝወፈርሉ እዋን እቲ ፍጻሜ ከም ዘጋጠመ ብምግላጽ ጦርጦር ነቶም ንዑ ንምቕያድ ዝመፁ ኣባላት ፖሊስ ብዝዓጠቆ ብረት ኣጥቂዕዎም ካሃድም ድሕሪ ምፍታኑ ካብ ፖሊስ ብዝተተኮሰሉ ጥይት ህይወቱ ክሓልፍ ከም ዝኽኣለ ኣነፂሮም ሰነዳት ፖሊስ ከም ዘነጽርዎ ጦርጦር ኣብ ዝሓለፈ ወርሒ ጥሪ ኣብ ከተማ ቺናኒ ኣብ ዝርከብ ሓደ መንበሪ ቤት ምስ 5 ገጾም ብማስኬራ ዝተሸፈኑ ሰባት ብምዃን ድሕሪ ምእታው ብጎነፅ ኣሳት 25,000 ባጤራታ ሃገር 15 ብወርቂ ዝተሰርሐ መጋየፂ ከምኡውን ስራሓት ኣልማዝ ዝኾነ ስልማት ሰሪቆም ካብ ቦታ ፍጻመ ገበን ብመኪና ከም ዝተሰወሩ ክፍለጥ እንከሎ ጦርጦር ድሕሪ እቲ ፍጻመ ካብ ተሓታትነት ንምምላጥ ተሓቢኡ ከም ዝጸንሐ እዩ ዝግለጽ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ፖሊስ ምስቲ ጉዳይ ብዝተሓሓዝ ክልተ ጠበቃታት ዝርከብዎም 5 ሰባት ብጥርጣረ ቀይዱ ከም ዘሎን ድሮውን ኣብ ልዕሊኦም መርመራ ተጀሚሩ ምህላውን ሓቢሩሎ بمسرد ጸብጻባት ጦርጦር ካብ ቅድሚ ዝተወሰነ እዋናት ሒዙ ምስ ቅትለት ስርቅን ፈተነ ስርቅን ዝተሓሓዙ 30 ፍጻሜታት ገበን ተኸሲሱ ኣብ 14 ኣብያተ ማእሰርቲ ተቐይዱ ዝነበረን ጌናውን ካብ ሕሉፍ ገበናቱ ከይተማሃረ ገበናት ኣብ ምፍጻም ዝጸንሐን ዕሉል ገበነኛ ምዃኑ እዩ ዝሕብር
لعلواي بيت فردي برازيل أبلعلي أبال بيت مخرير سكتما ريو دي جانيرون وريتي نتافيت محبراو مرخبيتاتن مالت أكتيفيست نزخونات ماريلا فرانكو ناي سفتصم قتلت هندس مخانوم زغلصوم كلتا بوليتيكينياتات أحوات بخبيت مأسر تقوصعو وسينو ازوم دومونيغوس إناسيون جاو إناسيون سبهلو غبننياتات نتي أبكل تشحن 18 نماريلا فرانكون مرحي مكينا أندرسنن قداي موت زغبر متكعت برت وانا هندسي منباروم بمرتعو كم سرقاقتن بمسرز تحاسو عنكس غبناو حق تهاجر غبننياتات كوينوم دحر مركابوم دما 4 ديانو بزهابو دمصي نفس وكفهم 76 عامتات كأسرو 5 فردوني سندات بيت فرد زحبر أمبل 38 عامت عدميا محبرنتاوي سلفي برازيل تسمعيتن صلاويتن أبال كويناس تقلقلت ماريلا فرانكو بودي تزوم كلتا بوليتيكينياتات أحوات بتقيد دحر مقنصالا اتفصامي أملا تهاجر كبيد حزباو تقاومو العيلو منبارون هاي شعوت صبصابات ينصرو ماريلا فرانكو تم بوليتيكينياتات مسود دبات ጉጅለ ገበን ተሃገር ዘለዎም ምትእስሳር ከም ዘቃልዕት ዘሓበረት ዳኛ ለዓለዋይ ቤት ፍርዲ ዝኾነት ካርሜን ሉሲያ بسنكي قنوع مرقصيا كم استقتلت بمحبار إذا هاجر كندي ماريلا قتلا ختفكر يا ختبل تزاريبا حدا كابديانو لعلواي بيت فرد برازيل زخونه ألكسندر دي موراسس بون بوغانو اتوم كلتا بوليتيكينياتات أحوات بزي ترطر أبالات تودب كجلة جبن بمنباروم تسغيتو غليصوم طرطرات قيادو زخالو أبكل تشحن 14 كنسلت ماريلا زخونو روني ليسان إلتشيو دي كروزنز تباهلو كلتا أبالات بوليس دحر مقيادوم بزوم كلتا بوليتيكينياتات أحوات تلاقيهم كم زفتصمون بوليس دحر زهابو قال امنتيوم كم سعبين قبناو تكباراتهم روني ن7 شوعتن عامتاتن 9 أوارحن إلتشيو دمان 59 عامتن 8 أوارحن كأسرو كم زتفردو سندات تبيت فردي يقلز ناي موداتا زينا بوليس أهادوتات مكلخال عرص فارس كينيا بزكايدو سرحيت كلتا نقادو عرص فارس أبزوبا كيامبو كم زتقيدو بيت صحفت مرمرا قبن بوليس كينيا أفليتو سمزت بيت صحفت بزعباز قدام ملكيتهم أبزهابو حبريتا طرطرات أبزوبا ماچاكوس نقد عرص فارس يكايدو مهلاوم دحر السرخبت جبوت حبريتا أهادوتات مكلخال عرص فارس بمتحبار أهادوتات مكلخال سجردوباوي قبنات أبستحبرهم بوتا كوانت ترخبو طرطرات بوتا بمقيارهم أب تحت قصصر كوعلو كم زي كالو قليصهم اتوم سمز وسيخوم اتوم أهادوتات مكلخال عرص فارسن مكلخال سجردوباوي قبناتن دحيروم بزرخبو صوصي حبريتا جن اتي أليكس أبوندوس سبهله كيناون إككي إكوتشكواز سمو نيجيراو زيغان أبزوبا كيامبو كتحازو مخالو مالديوم أبوتا فتسام قبن سرخباز سفلاليا عينت موبايل باسبورتات باتيراتات كينيان نيجيريان كومون نما مسرحي عرص فارس زغلغلو سفلاليو طرنغرات بإكزيبيت تتحيزهم كم زلو وسيغم زغلصو توم سب مزي مسرح مرمرا يقصل مهلاو حبيرم زي خبركم تعذبتنا نزعل السدالو زينا بوليس بز تفصيملو مسرفو مدباتنا نحرقكم بوغني سلام Samata, fiteta, samata, samata, fiteta, samata. Police, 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 ado sumata, sumata, sumata. Police, police, ado sumata. Police, police. كبرات عزبتنا أما دب كاب سندات مرمرة زلنا زعبا كاب كمن كرحنتن تبجيسو 18 قيمت أطاعت أكال زكاة على طرطر بزملكات مس مرمرتن حلاف مرمرة جبن بوليس زوادبوب كمون طرطر استخايرك على متى قصي بخاربي سنة مكتتال بشو عد حدار كل شحن 25 أب ساعات ليتيو أبنو زبا عرزا من محدار كبابي قروتو عد عقاما بليتي زقات أمك أتصلو حوي نتي برخاتات بدمو برهان كم زخلع قبرو
እዚን ነባሮቱ ዓዲ ዘሻቀለ ኩነታት ስለ ዝነበረ ናብ ቦታ ፍጻመ ብብዝሒ ወሓዙ ከቢድ ስንባደ ዝፈጥረሎም ክስተት ከዓ ተዓዘቡ ሓረስቶት ህጡር ክራማት ብዝሃቦም ጸጋ ተጠቂሞም ዝሓረስዎ መሬት ብርኩት ምህርቲ ክህቦም ተመንዮም ዝዘርእዎ ምስ በጽሐውን ዓጺዶምን ጽሆምን ዝኣከብዎ ኮታ ከቢድ ጻዕርን ድኻምን ዝተኻየደሉ 8 ቅሚጦታት ኣእካል ተቓጺሉ ካብ ጥቕሚ ወፃእ ኮይኑ ምስ ረኣይዎ ብጓሂ ተሓመሱ ኣብ እዋኑ ድማ ንመደበር ፖሊስ ዓረዛ ሓበሬታ ሃቡ ፖሊስ ኣብ ቦታ ፍጻመ በጺሖም ዘድልዮም ሞርትዖታትን ሓበሬታታትን ኣከቡ ሰነዳት ኣልዒሎም ከዓ ናብ ቦታኦም ተመልሱ እንደገና ብ4 ታሕሳስ 2025 እውን እቲ ናይ ቃጸሎ ገበን ኣብ ከባቢ ማይ ወላኹ ዝበሃል ቦታ ተደግመ ኣብኡ እውን 10 ቅሚጦታት ኣእካል ብለይቲ ተቓጺሉ ናብ ሓሙኽሽቲ ተቐየረ ሓረስቶት ከባቢ ዓይንኹም ትደፈን ዝብሎም ኣይነበረን እቲ መዓዳ ካብ መን ተጠጅኢሎም ይኸውን ኣደንጻው ጉዳይ ነበረ እናተራጉሙ ከዓ ፈጻሚ እከይ ተግባር ዓስቡ ክረክብ ተስፍኦም ኣብ ፖሊስ ኣንበሩ ፖሊስ እዛ ሓበሬታ ምስ በጽሖም ብቕጽበት ኣብ ቦታ ፍጻመ ገበን ደበኽበሉ እቲ ገበን ተመሳሳሊ ከምቲ ናይ ዝሓለፈ ክስተት ጸልማት ጉልባብ ብምግባር ብመጽናዕቲ ደይ መደይልካ ዝተፈጸመ ክኸውን ከም ዝኽእል ጥርጣሮኦም ኣሐየሉ ኣብ ፖሊሳዊ ዕማም ፈጸምቶም ዘይተለለዩ እሞ ብዕቱብ ጻዕሪ ፖሊስን ምትሕባር ህዝብን ዝኸሽሑ ገበናት ውሕዳት ኣይኮኑን ህዝቢ ንኡዞባ ዓረዛውን ፈጸምቲ ገበን ንኽርከቡ ኣብ ፖሊስ ሙሉእ እሙንቶ ኣሕዲሩ ይጽበ ነበረ መን ስለምንታይ ዝብሉ ሕቶታት ንምምላስ ንፖሊስ ከቢድ ጻዕሪ ትዕግስትን ድኻምን ዝሓትት እዩ ስለዚ ፖሊስ ዞባ ደቡብ ዕቡድ ስራሕ ንኽዕመም መምርሒ ብምትሕልላፍ እቲ ጉዳይ ብጉጅለ መርመርቲ ንኽርአ ወሰነ ልዕለት 28 ወርሒ 11 2025 ኣብ ንኡስ ዞባ ዓረዛ ምምሕዳር ከባቢ ዓዲ ጉረቶ 7 ቅሚጦ እኽሊ ብሓዊ ተቓጺልና ዝብል ጥርዓን ናብ መደበር ፖሊስ ዓረዛ ቀሪቡ ብመሰረተ ጥርዓን ፖሊስ ዓረዛ ኣብ ምክታል እንዳሃለወ እንደገና ተመሳሳሊ ብዕለት 4 ወርሒ 12/2025 10 ቅሚጦ እኽሊ ብሓዊ ተቓጺልና ጥርዓን ቀሪቡ ኣዛዚ ፖሊስ ዞባ ብመንገዲ ዞባ ይርአ ተባሂሉ ጉጅለ መርመርቲ ናብቲ ቦታ ወሪድና ተፍትሽ ተገይሩ ምስ ህዝቢ ተኣኪብና ተፍትሽ ገይሩ ኣብ ምክታል እንዳሃለና ነዚ ጥርጡር ሚካኤል ገብረኣብ ብንዕኢና ንጥርጥር ዝብል ሓበሬታ ስለ ዝመፀና ንሚካኤል ገብረኣብ ኣብ ምክታል እቲና ኣብ ትሕቲ ቀይዲ ክንእትዎ ኽኢልና ማለት እዩ ድሕሪ ናይ ኣስታት ሓደ ወርሒ ጽዑቕ ምክትታል ጥርጡር ክትሓዝ ከኣለ ኣብ መስርሕ ምርመራ ንኹሉቲ ብመወርትዖታት ዝተሰነየ ሕቶታት ክሕዶ ይከኣለን ፈጻሚ ባዕሉ ንሱ ምዃኑ ተኣመነ ጥርጡር ሚካኤል ገብረኣብ ገብረ ሚካኤል እዩ ዝበሃል ወዲ 35 ዓመት እዩ ኣብ ዓዱ ዓዲ ዓጋማ ነዚ ልዕሊ 159,000 ናቕፋ ክሳራ ዘስዓበ ገበን ስለምንታይ ፈጺሙ መልሱ ካብ መርመርትን ሓላፊ መርመራ ገበን ፖሊስ ዞባ ደቡብ ንምርካብ ብ26 የካቲት 2026 ኣንጊህና ናብ መንደፈራ ተጓዒዝና ከተማ መንደፈራ ብሰላም ብምእታው ናብ ቤት ጽሕፈት ፖሊስ ዞባ ደቡብ በጻሕና መቕረጺ ካሜራታትና ኣዋዲድና ድማ ምዝምልከቶም ኣባላት ቃለ መሕተት ጀመርና ነቲ ጉዳይ ዘጻረዩ መርመርቲ ዓንደ ገርግሽ መንግስቲ ኣብን ዮሴፍ ኪዳነ ማርያምን እንታይ ይብሉ ንምንታይ ደኣዩ ድብል ሕቶ ንምንታይ ከምዚ ክገበር ክኢሉ እንተዳ ተባሂሉ ዝወዲ ከምቲ ድበልናዮ መበቆል ዓዲ ጉረቶ እዩ ወላ እኳ ኣብኡ ኣይቀመጥ እምበር መሬት ንሕርሻ ድኸውን ይወሃበኒ ኢሉ ሓቲቱ ግቡእ ይገብር ኣለኹ ኣነ ግቡእ ስለ ዝገበርኩ መሬት ሕርሻ ይወሃበኒ ተባሂሉ መሬት ሕርሻ በቶም ኣነባበርቲ ዓዲ ክፍቀደሉ ኣይተኻኣለን ፕላስ ተዓዲ እውን ዕንጨቲ ወሪፁ መነባብርኡ
ينابري تعدي سونكم حزبكم ودعدونكم غبريو زياده نعي يقصعني زي العلعتم تقعدي يغفلني بزي ود خمزن انا ون يبلين يلم غانيومن يوم بزي تبقيسا انا نزوانا برتنتم مريت دعدلون اي حرشان مريتم اغلم كقالا صللهم يله حقينا يبل خصوص نزي تكبار زي ساعات مجمريا ساعات شوعات كاب عد بلاي ادراشو عد بلاي تبقيسو اب مريت عدم ولا خوز بحال بوتا نزي نبر قبيتو يو اكصيلو ማለት نزي ادراشو عد بلاي مهانو مجمريا اي تفلطن نيرو نصر ادراشا ስለዚህ ነበረው ነው كان حزب بزح غزي وسيد لنا نيرو لحد ورح وسيد ማለት بعلت عسران شوعتن ورح 11 25 ساعة 4 كاب عد بلاي بقس كاب عد بلاي تبقيسو بأقرو بعد إيتاي جيرو مريتنا عدوم يو تخيلو نعدوم يوردو مو أبزي حزاتي ناي قوبولو ناي عدي قومورد بحال قدو بعدوم يو أبتوبتا يمسي أبتوبتا مسمسي لك عود عد سلو دخونا نتوبتا ونسلو دفلتو أبيلو تقوميتو تأكيبو ونسلو دفلت لك عبتا قبو مسمسي ساعة شوعتن سالسان نايمشت وريدو أبتا ماي محات ويدما ولا خدو الوبوتا مريت عدوم يورد لك ساعة شوعتن سالسان نايمشت كربيت غيرو نزن شوعت أميتو يتولد مالتي زي أبتشعو معلت بتغلى لاختري يقول لك أنا إذا شوعت أميتو بقمقام كندي بصح بقنزب انتدى إلنا 4 شحن كل 350 زقمت وغاز قمتي او تحميكو ملؤ تقاتيلو تمليسو كم نبر صرحو ام نبر طف ندابلو خلو دحري 3-4 معلت تخون ناي من تقاتيلو نخرغاغص ندقعد حاتيتو دقعد حاتيتو كم زخين لو يلو مساتم وين ناي من كم تقاصله مسرغاغص نايتم دليم سبات دلو ايرخبل نايزيم كرخبم سلازيك الله خلاي وطناوسي كلا يوتن كوصو خلخ اود عد سلدخنه ابينا يدلتي ادمع قميطو ندبل وي اخلي دلو بوتا سلازفلط لك خاشعه كما بقسيو عد بلاي كوينا ساعه 4 خرجه تبقيسو علت 4 ورح 10 25 ساعه 4 خرجه تبقيسو تخيلو بزنبلو دلنا مقدي ود عدون سلدخنه مقدي تفوني تخيلو خيدو ابتي بوتا مريت عدوم زبان سرانو دبال بصيحو أبت حزات له عبو جوبتاتي أو خيط كاخر له عبو بيت جوبتات له أبت جوبتاتي يمسي ساعات 10 وبصيحو سكفرق ليت دخنوا أو تحبي يمسي مالتي بدحرزي لك عنة كدم علن يدبلن عبيتي صبح صبح مريتي صبح في الرياض دوتي خمس درا أنا هنا عبيتي لك عبا خيدو شعو انتهي تقبر حنت طاف قميتو 3 قميتو داوشا شوعت قميتو حنفص نزي انك لك ساعات كلت ساعات فرق ليتي 10 غلته بخري بتيرو لك تولدنا نزي ابزو ناي تراين كاب تعدي كولي يحجون لك مريض يدو غبرو دلو كاب تعدي خول سلا دخونه بده بعديهم تحبروا مريض عدهم حواتي والله يبال كاي كاولو ولا حنت تغبرون اي تطفوني ها تطفون اي كليني كم دلو زي 10 حد قميتها كم دلو يهمخ مالك زين كاب بغنزب كراي خلو خلا خلو انا 110 شعات شحن 300 زواقو دغناو يندد وي هم مالتي بتقلالا خرو خلو حجي 13 جبار وي سبات مالتي 10 شمون تقميطو عنديدو بغنزب كتمن كله 161 شحن 450 ناقفه انو تاوريدو له مالتي التهزبي نوعه خطر طروز خاله ابتبوتا ترأيو زبل سلز ترأيو زبل حبايتا سلز رخبت هزبي نسو يبجوكو وكاكازلو زخيل يبلنا نيلو نتصور زخانه حبريتا اهلو بمسارة حبريتا خاله نحنا خانا مصرح خالنا تخكلتي هزب حنبرو تخكل كوينو والدي أبزي فلتيو تي تعري معرخ ندي كيت حرستها يزبنا حنتي ماي زا خرمتي تصبعها كرمتي مصيخا دك عسا قلبوتو زرقو أبعرو دلو غيرو حرسو دخيمو ناي عامت أخلية أتو دخوني لي تسرحو
ልክዕካ ገይሮም እዞም ዓዲ እዚኣቶም ወይ እዞም 13 ገባር ሓረስቶት እውን ገይሮም እዮም ትድግበር ገይሮም እዮም ዘሪኦም ጽህዮም ዓጺዶም ልክዕ ትኽግበር ድግብኦ ገይሮም እዮም ኣብ ቁሚጦ እዮም ድኽብሮ እሱ ከዓ ናይ ኩልና ናይ ሙሉእ ሕብረተሰብና ሰራርሕ እዩ ቁሚጦ ግራቱ ጌርካ ኢኻ ትኽይድ ክኽየድ ኢሎም እናተጸበይዎ እዮም ምስ ገይሮም እዚ ሕጂ ኣሰካፍ እምበር እኽሊ ናብኡ ክኸይድ ከሎሲ እኽሊ በሊዑ ይኸይዱ እኽሊ በሊዑ ኸይዱስ ነቲ እኽሊ ይኸንድድ ድኸይድ ዘሎ ጥቕሚ እኽሊ እንድሕር ድፈልጠሉ ይኮይኑ ንምንታይ ዳ እኽሊ ኸንድድ ክኸይድ ኢኻ ትብል ምክንያቱ ተደሪርካ ንኸይጠምን ኣብታ ቦታ ንኸይበፅሕሲ በሊዑ ይኸይዱ ነታ ድበልዓ ቅጫ ይደንድዳ ዘሎ ሕጂ ንጽልእን ሕነ ምፍዳይን ካብ ኣእምሮና እንተሓኸኽናዩ ልዋም ድቃስ ክወስደና ዝኽእል ካብ ነገርን ባእስን ርሒቕካ ምስ ሰባት ፍቕርን ሰላምን ምምስራት ኣብ ውሽጢ ሕብረተሰብ ዘኽብረና ጭዋ ባህል እዩ ኪንዮዚ ቅርሕንትን ቂምን ብምሓዝ ብቐሊል ጉዳይ ከቢድ ገበን ዝፍጽሙ ኣብ ህይወትን ንብረትን ሰባት ጉድኣት ዘብጽሑ ኣቐዲሞም ምርዳእ ክፈትሕዎ ንዝኽእሉ ጉዳያት ብጎነጽ ክፈትሑ ክብሉ ግዳይ ገበናዊ ተግባራቶም ኮይኖም ንዓመታት ብማእሰርቲ ዝፍረዱ ውሕዳት ኣይኮኑን ጥርጡር ሚካኤል ገብረኣብ ነቲ ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዝኣቱ ዝገበሮ ገበን ንኽፍጽም እንታይ ደሪኽዎ ብልሳኑ ንስማዓዮ ኣነ እዚ ጉዳይ ዝፈጺመ ብምፍጽሜ ከዓ ኣብ ንእሽተይ ኣትሕዦም ስጋብ ሕጂ ክውድሉ ምጽናሖም ማለት እዩ ካብ ሕጊ ደምልጥ የለን ሕጂ እቲ ጌጋ ዕልና ሕማቕ መዓልቲ ወዒና ማለት እዩ ኣነ ከዓ እቲ ዘይግብኦም ሰባት እውን ከም ዝበልካኒ ብዙሓት ሰባት ዘይግብኦም ድለኩም ኩሎም እንደገና ካብቶም ዝገበሩኒ እውን ዘይረኸብኩም ኣለዉ ኣብዚ ኸማይ ጌጋ ካብ ውዒለ ኣለኹ ክትእረሙ ጥራይ ድብሎም ምክንያቱ ሲ እንታይ እሞ እዚ ድሕጉስ ኣይኮን ንሓንቲ ብኩሉ ነገር ማለት ወላ ሕጂ ተሓሲብከ ኣብቲ ግዜ እሱ ብስምዒት ተደሪኸ ስለ ዝነበርክ እየ እምበር ሕጂ ደጊምካ ክትሓስቦ ከለኻ ብጣዕሚ ደብል እዩ ድሓር ከዓ እቲ ከምኡ ድሰርሑ ከዓ ብዓድታት ዘለዉ ማለት ኣብ ኩሉ ዓድታት ኣሎ ብዘይ ወገን ክሰርሑ ጥራይ ህዝቢ ሒዝና ኢና ንሕና ህዝቢ ስለ ድገበሩ እዩ ከዓ እዚ ኩሉ ዕውፅ መፅኡ ህዝቢ ተነኣስ ትዕበ ገበን እንተደኣ ተፈፂማ ከም ተፈፀመት እንተደኣ ተፈሊጣ ሓበሬታ ወላ ንእሽተይ ትኹን እንተደኣ ሂብዋ ናይ ምዕባይ ስራሕ ሓላፍነት ንሕና ነቲ ፖሊስ እዩ ድወስዶ ካልዋ ሓንቲ ህዝብና ሒዝና ከዓ ንሕና ክስወር እዮም ድብል ገምጋምን ይብልና ፅቡቕ እምነት ኣሎ እቲ ህዝቢ ኣብቲ ፖሊስ ፅቡቕ ርድኢት እውን ስለ ዘለዎ ሓደ ኣብነት እውን ከምዚ እንተደኣ ርኢናዮ ፅባሕ ንጎት ህዝቢ ኣብ ጎንና እዩ ካብ ቀደሙ ጎንና እዩ ሕጂ እውን ኣብ ጎንና እዩ ንሕና እውን ንዕኡ ሒዝና ኢና ክንሰርሕ ነቲ ህዝቢ ደሎ ሓበሬታ ናብ ዝምልከቶ ቦታ ከብፅሖ ይላወ ምስ ሰባት ኣብ ንጋራጨወሉ እዋን ሓያሎ ዘይምርዳእት ከጋጥሙና ይኽእሉ እዮም ሰባት ፍጹማት ስለ ዘይኮንና ከዓ ብእኒ ፍጹሞም ጌጋታት ናብ ዘይተደለየ ቆይቁን ጎነፃዊ ባእስን ካብ ምእታው ዕርቅን ፍቕርን ከነዘውትር ዝበለጸ እዩ ጉዳያት እናተዓበኻ ንሰባት ምብዳል ፈቐዶ ኣብያተ ፍርዲ ኮለል ምባል ግዜን ጉልበትን ካብ ምብኻን ሓሊፉ ነቲ ዝነበረ ፍቕሪ ኣብ ዋጋ ዕዳጋ ዝእቱ እዩ ሓላፊ መርመራ ግብን ፖሊስ ዞባ ደቡብ ሜጀር ብርሃነ መብራህቱ ተግባር ጥርጡር ዘስደምምን ዕሽነት ዝተሓወሶን ምንባሩ ብምጥቃስ ፍታሕ ሲኢነ በዲሉኒ ወዘተ ብምባል ጉዳያቶም ኣብ ክንዲ ብሕጊ ብዓቕልን ምርዳእን ዝፈትሑ ናብ ቂምን ግርጭትን ዘምርሑ ኣብ ልዕሊ ሰባትን ንብረትን ጉድኣትን ክሳራን ዘብፅሑ ሳዕቤኑ ተገንዚቦም ቅድሚ ምፍጻሞም ኣቐዲሞም 2 ሳዕ ክሓስቡ ከም ዘለዎም መልእኽቱ የመሓላልፍ ነዚ ጸላም ኮደኖ ጉልባብ ብምግባር ዘቃጸሎ ምክንያት ንምንታይ ኣቃጺልካያ ተባሂሉ ክሕተት እንከሎ ዝሃበሉ ምክንያት እቶም ኣብ ዓዲ ዘለዎ ኣነባበርቲ መሬት ሕርሻ ንክወስድ ካብቲ ዘለዎ ኣሃዱ ህላውነት ስለ ዝሓተትዎ ኣብ ዓዲ እውን ተደጋጋሚ እዋን ዕንጨይቲ ቆሪፁ ይሸይጥ ስለ ዝነበረን ገረብ ቆርፅ ስለ ዝነበረን ስለ ዝተቆፃፀርዎን መንእሰይ በዓል ሙሉእ ጉልበትን ሙሉእ ጥዕናን ክንሱ ወዲ 35 ዓመት ሰሪሑ ክበልዕ ዝኽእል ክንሱ ንፅጉማት ዝመፀ ሓገዝ ዘይሃቡን ብምባል ምዞም ኣነባበርቲ ኣመሓደርቲ ቅርሕንቲ ሒዘ ይሕሪቆምኒ ኣባሳጭየምኒ ብምባል ከም ዝፈፀሞ እዩ ዝገልጽ ኣብዚ ሰብዚ ባዕሉ ዝኾነ ምክንያት ነዚ ክገብር ዘቕረቦ ናቱ ባዕሉ ዝፈጠሮ ምክንያት ዳ እምበር እዞም ሰባት እዚኣቶም
እቶም ገሊኦም ኣይበደሉንን ይዝብሎም ወላ ነቶም በዲሎም ንዝብሎምን ብቑዕ መበደሊ ምክንያት ንኡ ዝበደሉሉ የለን ስለዚ ከምዚ ዝኣመሰለ እከይ ተግባር እሞ ከዓ ብፍላይ ሎብ ዘበን እኹል ጥሉል ክራማት ኣብ ዘለዎ ወቕቲ እዚ ክንሓፍስ ኢና ኢሎም ዝኣክል ፃዕርታት ገይሮም ዝፅበዩ ዝነበሩ ብከምዚ መንገዲ ግራቶም ኣሕሪሩ ንዕኦም ኣጉሂዩ ኣብ ክሳራ ኣውሪድዎም ኣብ መወዳእታ ግን ገበን ምፍፃም ብሕጊ ዝሕትት እዩ ብሃይማኖት እውን ሓጢኣት እዩ ዝኾነ ነገር ዝግ ኢልና ክንሓስበሉን ዝግ ኢልና ክንስተውዕሎን ክንሃድእን ከም ዘድልየና ካብዚ እከይ ተግባር ዝፈፀመ ሰብ ክንመሃር ንኽእል ኢና زخبركم تعزبتي مريم هزم بوليسن أب هدمانا تي في نلوم زبنايم تحستات زم كتكاتلوم تنحكم يمنيروم أبز متبخالف اللي زبلت تحستا خصابنا رهب سلام كنا عنتر جبل نوحسن الدحنات نخاتيا حمرت مسد عيتب نيبل وكي شللت الناس